السلام عليكم، سلام، مرحبا بكم في مرحبا بكم نسكل. كافي اوتو جديد. اهي اليوم مرحبا جينا بكم هولندا في دار هولندا. سي صدري مرحبا بكم في دار هولندا. عايش عايش سي صدري، تنجم تقدم روحك للمتابعين تاعنا باش هكاك نعرفوكم اكثر هولندا. يعني فوالا، مرحبا بكم دونك في دار الهوندا على طريق الرولي في المرسى. دونك الهوندا انتم تعرفوها بحكم انتم فوزيت دي بروفيسيونيل، والمولعين بالسبور اوتوموبيل والمولعين بالسيارات بصفه عامه يعرفوا الماركه هذه اللي هي سيت اون مارك يابانيه الصنع، وماركه كيما نقولوا اختصت في حاجه كبيره ياسر اللي هي الجوده والروبوستيس والفيابيليتي. يعني اليوم ما يخفكش اللي هوندا سي سو ني با لا مارك لا بلو فيابل، تسمى هي من لي مارك لي بلو فيابل في تونس فهمني، وفي العالم ومن احسن الماركات. وهوندا كانت دائما فهمني في حياتها الكل من سويشيرو هوندا اللي حكينا فيه المره اللي فاتت برشا اون اوف، سي اون مارك انوفانت فهمني. دونك سي سيتي لا كارت اللي لعبت عليها ولعب عليها سواشيرو هوندا مع شركاء، ومشاو في نفس الاستراتيجي اونتر فينانسيي اي تكنيسيتي، وقعدوا غاديكا. والهوندا يتسمى معناتها بارمي لي كونستركتور اوتوموبيل الوحيد اللي قعد فريمون تري تري فيديل لي كونسيبت دوريجين دو باز نتاعو، سي لا ترانسفورماسيون بار لينوفاسيون، ديما لينوفاسيون والابتكار. وهذا هو اللي خلى اليوم الهوندا كاتريام كونستركتور مونديال، ليدر سور لي مارشي نور امريكان كي هي لو مارشي لو بلو كومبيتيتيف في العالم، اي اوسي ليدر سور لو مارشي جابوني. اي بيان ايفيدامون هوندا تألقت برشا في السبور اوتوموبيل افيك الشوا والشوا نتاع ريد بول. معناها سي ريد بول، معناها كي تمشي تاخذ هوندا معناها كوم معناها موتوريست، معناها باش تحط في الموتور نتاعها هوندا اوليو دو معناها لوتر مارك اللي هي، معناها سي امبورتون، معناها سا فو دير الا بيان اتيدي هي في عام فوالا في عام معناتها ريد بول ان تانك ديفلوبور وهوندا تانك موتوريست فوالا ايزون غاترابي لو جاب اللي ريد بول ما نجمش تعملو افيك لو موتوريست بريسيدون في عام. وفي عام زحموا كوميم معناتها اليوم زحموا هاميلتون ديريكتومون وزحموا لوكلير Exactement. Et quelques années après les cardines tu vous fais le lieu où tu fais sport automobile, forcément tu trouves في سيارة فمني مسيرات معناتها انا ما يخفيكش اليوم par exemple les voitures اللي احنا قاعدين اللي عندنا في الجامع نتاعنا، ce sont des véhicules qui sont peut-être pas bourrés de gadgets فمني، اما كلهم تكنولوجيا معناتها كي تجي تحكي تكنولوجيا نتاع سسبنسيون تشوف انت الملتي لينك سسبنشن نتاعهم اللي هي سي ملتي لينك سسبنشن كي تظهر بالظاهر كلاسيك كيف ما لي كونستركتور الاخرين، ومن بعد فهمني كي تجي انت تحفر فيها تلقاها بوكو بلو ديفلوبي. تشوف لا بواط سي في تي اوجوردي كي ا ايتي ديفلوبي بار دوتر كونستركتور مي كي ا ايتي نيتمون اميليوري بار هوندا. تشوف ليزولاسيون فونيك اوجوردي، معناتها اوجوردي هوندا يوتيليز لي اكتيف نويز كانسليشن. انا شفناها اكزاكتومون غلطت ان سيغتان مومون تسوق في كهرباء تيرميك تقول جي لامبرسيون دو كوندوير ان فيكول الكتريك. دونك هذاك هو اللابوراتوار اللي كنت تحكي عليه، هو يظهر فيه هذاك فهمت. وهذا هو احنا اليوم في الهوندا شنو نحبوا نسوقوا. دونك نسوقوا اللي احنا لو برومي موتوريست مونديال، خاطر احنا في الهوندا اون فابريك نو سولمون دي موتور دو فواتور، مي عندك دي موتور موتور سايكل لي باتو لي باتو الباور اكويبمنت لي توندوز لي موتور نتاع الابار واللي حكيت هذوك كل عنا منهم. اي ديرنييرمون ديرنييرمون لي هوندا جيت، معناتها انت هوندا جيت اذا ايتي لانسي ان 2018 2018 سور لي جيت دو 11 بلاص جو بونس كو سون ليدر دو مارشي. الحقيقه ما عنديش درايه كبيره بهذاك حسب ما نقرا، بس اللي هما يمشيوا في ملتي ديسيبلينير دون لا سونس
باش يكونوا اولا ساعة اون ايكيليبر مع الوقت هذا هو مهم في هوندا واللي هو مجموعة الجابونيين كلهم انهم ما يخليوش ريحه مثلا في الكرهبة كهو يتوش اترافير لا تكنولوجي كيلا beaucoup d'autres ouais. secteurs. Mais le Honda, c'est le seul mondialement, sur le plan mondial, même plus que les Japonais, qui sont présents dans le bahar, présents dans l'air, et présents dans le jeu. Il y a des choses qui nous disent. Terre-Hermès, exactement. Aujourd'hui, tu vois la tondeuse la plus rapide au monde. Honda a fabriqué une tondeuse qui développe 240 chevaux dignes. C'est une tondeuse. Donc, au Bishiwarik, elles sont restées sur... fidèles à eux-mêmes, toujours de l'innovation, toucher un maximum. Et aussi, deux choses qui sont très très importantes chez Honda. D'abord, Honda ne fait pas de joint venture, ou ne fait pas des organes de l'un de l'autre, ou de l'un de l'autre, ou quelque chose comme ça. Même en termes de modèles, c'est kiff-kiff. Des modèlettes. Des modèlettes, ni elle vend ses moteurs, ou ses boîtes, ou ni elle en achète d'autres. C'est des choses. Aussi, Honda prépare l'avenir. Quand vous voyez aujourd'hui sur les tablettes qui sont embarquées sur, par exemple, sur le CRV ou bien sur l'Accord ou bien sur la Civic, vous allez remarquer que c'est une tablette qui est purement Honda, maktoub alayha Honda, de marque Honda. Je crois que c'est Honda, ça lui coûte très moins cher. Tu es chez une boîte, elle doit sauter, tu es chez une autre marque, elle est de la même qualité. Et bien, Honda, trois locs, non. Je suis en train de préparer le véhicule autonome. Il est dans quelques années, puis on est le véhicule hybride ou véhicule électrique. Dans quelques années, puis le véhicule autonome. Si je ne développe pas mes outils de commande, dans 20 ans, je vais chercher un brugal. Donc, je trouve qu'il fait le. Oui, on a une recherche. Je vais chercher un brugal. Développement, je vais chercher un brugal. Alors que nous avons une étape par étape. Par étape, nous avons une étape. Avec Alain, tu as une question. Est-ce que prochainement, on a un interkit à l'électrique, le Honda E. Est-ce que ça viendra un jour je ne sais pas l'année futune il est bien il est j'ai étant donné surtout on a souvenu le salon de Francfort elle est bien vraiment elle est bien ou le calendre les instruments le porte instrument il est impressionnant le concept que on a souvenu قبل بعامي في باريس وبعد شفناها زاد مره في فرانكفورت 2017 c'était un concept comme ça que roule شفناه ديجا مع الكلاريتي اللي هي كلاريتي في امريكا اما سيتي لو فول سيتي لو فول الكتريك فوالا ديجا وهي سيتي اورينتي تحسها صغيره اورينتي اوروب اما هما حبوا يوريو اللي فهمنا احنا وقتها اللي هما حبوا يوريو انه ديجا رانا موجودين وتوا باش نحضروا حاجه اصغر وسورتو اون ايتي امبرسيوني سورتو بالتابلت على طول على طول على طول التابلت بو فما خدمه مخدومه فما حاجه فما غوشه خليو الكهرباء كيما هي كي شفناها لقيناها بنفس معناها لو كونسيبت اللي 95% فا دير غير الكهرباء التابلت كلها طول تابلت بو اللي تاكتيل احنا تشوفوا احنا تو هنا لو اش ار في باغ اكزومبل لا كونسول دو كليماتيزاسيون سي اون كونسول تاكتيل Oui. Alors que ça a commencé il y a beaucoup plus longtemps que le Honda i. Mais je vais te dire que nous avons toujours par rapport aux législations et par rapport aux habitudes du consommateur. Les gens qui ont été en train de se faire. Mais voilà. J'ai une forcément, ou j'ai dit le Honda i, ou j'ai dit les véhicules hybrides, ou donc on y travaille. Ou... De toute façon, Honda, manette, leur stratégie pour le véhicule électrique, c'est de réinvestir, ou voilà, de reprendre une position sur le marché européen. Donc aujourd'hui, Merfix avec le Free Trade Agreement, manette, les accords de libre commerce entre l'Europe et le Japon. Aujourd'hui, Honda fabriqué en Europe, fabriqué au Japon, c'est la même chose pour elle, parce qu'ils ne vont pas payer de points. Donc, Et Honda, quand ils font quelque chose, sont sûrs. Les organes et les boîtes et les suspensions sont testés des millions et des millions et des millions de fois avant de mettre le casseur. C'est vrai. Honda, un constructeur qui fait des motos, c'est qu'il maîtrise la mécanique fine. Donc, pour moi, c'est simple.
Eh, c'est plus facile la voiture. Voilà, là, tu as les motos, allez, c'est trop compliqué, c'est trop réduit en termes de. Sensible, Barch. C'est sensible, on fait sportivité. C'est sensible parce qu'il a besoin. Câble, ouais. Non, non, mais il a besoin dans un espace tellement restreint. L'année à Andou, Kabout Kem, l'année à Radikam Andou. Restreint de suspension, de puissance, de confort, tout ça. Et aussi, croyez-moi, les Habou Motorat, ils sont plus exigeants que les Habou Kra, frère. Ah oui. Ça... La passion, voilà. Elle est à 60%. Il fait le moteur, mais il dit qu'il faut un tactile ou 7 pouces ou quelque chose. Mais moi, j'ai une chose qui marche rapide, ou tu ou tu sors. Il est chic bien. C'est le plaisir. Customer experience, le moto, plus que l'automobile. Mais tu comme je disais, tu m'as éduqué à cette histoire. C'est vrai que quand on est très avancé sur la mécanique fine, après la grosse mécanique, ça devient beaucoup plus facile et beaucoup plus maîtrisable. C'est pourquoi aujourd'hui, on peut dire que je vais vous dire, si ce n'est pas la marque la plus fiable au monde, c'est une des marques les plus fiables au monde. Vous voyez, les baromètres, les mots aujourd'hui, en fait, l'Europe, en Asie, en Amérique, tout le monde est en train de faire. Tu as savoir que il y a un choix de temps, il accepte la fiabilité ou la sécurité, Mohamed, par rapport au prix. Akid. أكيد خاطر هو اليوم التونسي اللي يشوفها فهمني كانفستيسمون شريان الكهرباء دونك ماذا بيه الانفستيسمون نتاعو فهمني يقعد بها ماكسيموم بوسيبل وما تنجمش انت كهرباء ماهيش فيابل تداوم لك برشا الوغ كهرباء فيابل تزيد تداوم لك اكثر فهمت دونك هذاك هو الفكرة فهمني زاد من بعد يولي باش يحسبها خاطر التونسي في الحساب قوي ياسر يقول لك انا فهمني كهرباء تداوم لي فهمني باش نشري كهرباء هذيا فهمني اكس يغريك زاد باش تكلف لي فهمني كذا كذا وباش تداوم لي خمس سنين من غير ما تحل فمك كما يقولوا بالعربي لا مش نقول جو في ميتر بتات 20% بلو شير مي جو في اشتي ان فيكول باش يداوم لي 10 ولا 15 سنه فهمت كان مش 20 كان مش 20 30 كان مش 20 30 حتى اللي يقلق منها هو اللي حاجه تضحك اللي في امريكا بعد ساعات تلقى مثلا كي في دي فامي ويشوفوهم بعد ساعات في الدوكيومنتير ولا لي سيري معناتها اللي عنده هوندا يبدا يتعاركوا كيف هيريتي الهوندا نتاع السيد باش يترفع نتاع الجران بي الهوندا سيفيك معناها اللي تعرف الهوندا سيفيك والهوندا لاكور الهوندا معناتها انت هوندا سيفيك واكور سون دي فواتور سون على ديزيام جينيراسيون معناتها نحكي كراب العام 70 قاعده تدور فهمت معناتها لا ساغا هوندا لا ساغا سيفيك جو بونس كو ما ثمنش كيفها ما بالحق ما فهميش كيف ما فهميش الاولانيه سيتي لا فورد اسكورت عام 66 بعد جات عام 72 وعام 74 جات الجولف اي دونك شو قلت لك انا معناتها انا شفت معناتها في لي ساغا دو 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 جينيراسيون من اول لحود فهمني الاسكورت وفات ah ça déjà voilà c'est ça on est plus en compétition voilà donc pas d'un tili tu vois tu vois d'où l'année l'année civique voilà qui m'a n'arrive pas au femni l'ADN نتاع SUV اللي هو اول اس يو في ان 94 لو كونسيبت نتاعو هو خرجته الهوندا افيك لو سي ار في سي بور سا كوني على 8ام جينيراسيون جو بونس دو سي ار في فهمت دونك ديما بعد الثاني اللي هو الاشي بعد عملوا لا خلينا نبداو في سي ار في من بعد عامين من بعد جا لو بروميير كونستروي اوتر كونستركتور كو هوندا اللي كي سي انفيستي سور لو سي لو سي ار في دايور اللي جابوني فهمت مش بعيد علينا برشا هنا لا لا ما نحكيو ديجا ولات عندها زوز في التسعينات ديجا عندها دو باش يقول لك اللي هو ديما عندك الخطوه الاستباقيه دونك ديما عندك الخطوه الاستباقيه افونغارديز فورسيمون هذا راهو سو سون دي زارغيومون اللي التونسي راهو فا اتر باش يكون معناتها لا لا باش يحسهم باش يستوعبهم وباش يدخلهم في الماتريس نتاع الشوا نتاعو هو كيف يجي باش يختار كهرباء باش هذوما باش يحطهم فهمت معناتها يورا با كل اتراكتيفيتي بار لو بري نعرفوا احنا اللي الازمه تو اللي قاعدين عايشين بها ديبي كيلكو زاني فهمني مشيت اللي اعطيني ارخص ما ثم بشويه بشويه تتنح خاطر ارخص ما ثم مش خاطر باش بعد خمس سنين يعطي الريزولتا انه الناس الكل يرجعوا يقول لك يظل يطلعنا في شريان رخيص مش ما هو يقول لك اللي عجبك رخص وطايش تطري فهمني تو هذيك سي كيستيون دو تون معناها سي كيستيون دو تون باش يتاقلموا مع كي سائل باش يشوف اللي جار وشرى هوندا ومشيت خمسه سنين ولا مشيت 70000 ولا 80000 ولا 100000 كيلو هو شرى ماركه اخرى مشيت له عامين ومشيت عادي باش يولي يقول لك في الشوا نتاعو باش يولي فوالا عم نعمل كي جاري ولا حاول باب داري هذا فوالا اكزاكتومون فهمني احنا باش ندور الامثله الشعبيه اليوم بوفينير على الاكسبيريونس مهمة برشا انه العباد يكتشفوا
هوندا وقت اللي اكتشفوها وقتها يوليو يخمموا. بريتكم عملتوا ديزيسي في سوسة. عملنا اي والله عملنا ديزيسي. توما ولا باكوش لا والله هو سي باكوش موتورز ايزون اون ايكيب ديناميك على الاخر معناتها يظهر لي حتى كي نشوفوا لي زاجونس نتاع المجمع نتاع باكوش معناتها لو ستاندينغ عالي ياسر ويفهم بالكدا بالكدا في الاوتوموبيل وعنده الى ان باسان دو بوبيلاسيون كي تري تري كونيسور ان اوتوموبيل دونك جاء الوقت فهمني من بعد بريسكو عامين احنا موجودين في سوسه باش نعيطوا للكليون باش يجيو يشوفوا اونيتمون معناتها اون في سي سام قلنا باش نكملوا ماضي ساعه كمان ما ثلاثه ونص والعباد مازال جايه فهمني اون في بلوس كو 40 درايف تيست فهمني اي اون ديكروشي معناتها دي بيلز اوبورتونيتي ان شاء الله اون فالي كونكريتيزي ان شاء الله في القريب العاجل اي لي جون ايتي فريمون تري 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 سوربري معناتها دو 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 سيت الكهرباء من الفريناج نتاعها دو كومونس كيل ريبون دو لا رياكتيفيتي دو لا بواط دو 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 دي شاسي دو لاكور اللي سقتها انت فهمني دو كونفور دو لوكس دو تو معناتها لابيتابيليتي كل شيء اما نرى انه الفينومين تاع تيست درايف اللي هو ولا تقريبا جديد في تونس مهم برشا خاطر الكراب يسون اديكوفري مهم للي عنده ثقه في روحه هبا وي هبا وي يلزم يولي ثم معناها لا يلزم يلزم هو ديما ثم حاجه يقول لك فهمني الكاستمر اكسبيرينس فهمت هما مشاو اكثر من هكا مشاو حتى في الاوروب ولا في امريكا باش يعطيك الكاستمر اكسبيرينس يعرف اللي لو تيست درايف كيف ما عملناه احنا نتاع دوره نتاع درجه ولا درجين ماهيش مززيه فهمني ولاو يعطيك الكهرباء ثلاث ايام اربع ايام يعطيو كهرباء ثلاث ايام اربع ايام تعيش بها حياتك العاديه وشوف مواتيتك ولا مناسبتك في جراجك في باركينغك في قاعتك في في كل شيء فهمت اعمل اكسبيريونس دو في لا وحاجه اخرى امبورتونت يحاولوا باش يسنسوه بالبرودوي هذاك خاطر هو كي يروح للدار يدخل الكهرباء يقوم الصباح يلقى الماركه هذيك معناها الكهرباء هذيك ويخدمه وكل شيء سي دي هو ديجا يتاقلم وكيفاش الناس تغزر له فوالا فهمت قاعدين تغزروا ولا شوف معناتها سي ان تو ديما شنو نقول لك ديما هما مقدمين علينا واحنا لازمنا احنا لي دي سي دو فيغ ديسيي دو فيغ كوم صحيح وقتها ديجا ان شاء الله ان شاء الله خالتينا ميرسي دونك ميرسي يعطيك الصحة ميرسي ديتخ فوني مرحبا بكم ودارداركم يعيشك يعيشك تخي بيانتو باي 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 باي